نال لئی جائے۔ السلام علیکم جی، تمام تکنے سننے آلیاں کی ابرار احمد اپنی نگری چینل توں۔ اج اساں سفرے پر، تکی کنو ساڑے نال ن لالا اکرم ہور، اپنا نام؟ محمد انس۔ تے سنا؟ محمد افضال۔ تے ساڑے بھائی سعید ہور۔ اساں جلے آں جی کلیام شریف، تے اتھا جلی تے وی تساں کی دساں وی کہہ کوئی صورت حال ہے، کس طرح نا عرس ہونا یا میلہ ہونا۔ پہلی دفعہ ہی جلے آں تے بقایا اے ہے وی دھند تکی کنو وی تقریباً ٹائم 9:30 نا ٹائم ہوئی گیا، لیکن دھند ہے جیڑی اتنی زیادہ ہے وی اگے روڈاں وی کون دسنیاں لگیاں۔ تے اساں اے سنگی ساتھی جائی رہے آں، او پار گڈی کھلتی ہے ڈیزل پوانے واسطے۔ اس وقت اساں ڈڈیال وچ آں۔ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ۔ خیریت ہے؟ دعا جناب۔ اج ساڑی تیاری ہے کلیام شریف ہے جی۔ جی جی سرکار، بسم اللہ۔ چلو اللہ پاک خیر کرے۔ تے ساڑے نال سارے موجود ہیں جی، تکی سکنے تساں، اپنے بھائی اکرم نی قیادت وچ جناب جلوس جائی رہیا اج۔ پیر فضل شاہ کلیامی سرکار نے عرس پر، میلے پر جائی رہے ہیں، تے اتھا جائی تے تساں کی دساں وی کہہ کچھ اساں تکساں تے نال تساں کی وی دساں وی اتھا سنیا وی بڑے مشہور اونٹ اچھنے ن، بڑے بڑے دوروں اچھنے ن، تے نال تساں کی ویڈیو پوری بنائی تے وی دساں تے اسی تکو تے پسند ویڈیو اچھے تے اسی لائک تے سبسکرائب ضرور کرے تے ملنے ہیں ویڈیو نے اندر جی، اللہ نے حوالے۔ اے کیڑا ہوٹل ہے اے؟ لالا جی ہوٹل۔ لالا جی ہوٹل ہے، پر کھلتے ہیں چاہ پینے واسطے ہیں؟ جی جی۔ چلو پھر۔ اے ہوئی گیا جی ناشتہ صبح نا، چاہ شاہ پینے آں۔ چاچا سعید صاحب بھی نال ہیں۔ ہاں ہاں، نال ہے نا، تساں بھی نال ہو نا۔ اے جمیل صاحب والا خصوصی ہوٹل ہے جی۔ بھائی اکرم، ہانڈی شانڈی ٹھیک ہے؟ جی ہاں جی۔ ہاں۔ چاہ آئی گئی ہے؟ ساری چاہ چنگی ہوتی ہے نا۔ چاہ چنگی آندی ہے۔ ہاں ہاں۔ ہاں۔ چسکا لاؤ، لاؤ۔ لاؤ، لاؤ۔ زبردست۔ ہاں، چاہ نورے تو ہی ہے۔ جمیل نے تعلق والے بندے اپنے لالا جی، جی، جی۔ جی ہوٹل۔ پہنچی گئے جی کلیام شریف، تے گڈی شڈی کھلائی ہے۔ اگے پچھے اونٹ شونٹ کافی دسے ن۔ ہن جلنے آں توڑ۔ دیکھ سکتے ہو ناظرین، سامنے سے۔ جی، یہ بالکل تکی سکنے ساں، اس وقت کافی رش ہے اس دربار نے پر۔ بہت زیادہ لوگ آئے ہوئے ہیں، اتھا بڑی بھیڑ ہے۔ عباس شاہ کلیامی دربار شریف، جتھا تکی سکنا اج عرس مبارک آخری دن ہے۔ تے رش اتنا زیادہ ہے بھئی۔ چلو۔ اور سناؤ، کیا حال ہے؟ او اکے واری شامی اتھوں باہر نکلسی۔ تھوڑا دن پہلا آیا سی نا۔ میں تساں نال بیٹھے سی نا۔ بہوں رش آنا ہے جی۔ رش تے ہے نا جی۔ رش مڑا ہے، آخری دن ہے اج ہے عرس نا۔ آخری دن ہے۔ آخری دن ہے جی اج عرس نا تے کلیام شریف اتھے جتنے بندے نے اتنے اونٹ ہی ہیں جی۔ تے ہن جلنے آں اساں اونٹاں آلے پاسے وی، تے او وی تساں کی دسنے آں۔ تے تکی سکنے تساں رش۔ لاہور والوں کا اسٹال، چہرہ کے کھلونے۔ 100 روپے۔ اے پبلک پتہ نہیں کتھوں کتھوں اچھنی ہے جی، اتنی زیادہ پبلک ہے۔ ہر بولی نا اتھا بندہ ہے، ہر رنگ نا بندہ ہے اتھا۔ پیارے پیارے بچوں کے لیے پیارے پیارے کھلونے، 20 روپے، 20 روپے، 20 روپے۔ ہر مال، ہر چیز 20 روپے، 20 روپے، 20 روپے۔ پیارے پیارے بچوں کے لیے پیارے پیارے کھلونے۔ ٹھیک ہے، میں ہوئی گیا ایک نمبر اور۔ کیڑا کیڑا جانا پیسی یارا پنگوڑے پر؟ ہتھ کھلا کرو۔ ہتھ کھلا کرو بھائی، پنگوڑے بیسو۔ تساں؟ پنگوڑے بیسے؟ نہ، نہ۔ اے آ سامنے پنگوڑے تکو۔ اے اے موت نے کھوہ اندر لا جا۔ موت نے کھوہ تو ہی ٹال سا، ٹھیک ہے؟ لالا کیا حال ہے، ٹھیک ہو؟ جی خیر خیریت۔ اے کیڑی جگہ تو آئے ہو؟ چکوال۔ چکوال۔ جی۔ تے اے اونٹ آنے نی اتھے کیا رسم ہے؟ اتھے میلے ٹھیلے ویچنے وتاونے ہیں۔ کوئی او میلے ویکھ کے مڑ گیا۔ اچھا، ویچنے شیچنے؟ جی، ویچنے ہیں۔ جیڑا کوئی شوقین بندہ ہو جی، شوقین۔ ٹھیک ہوئی گیا۔ اچھا، اس مارے لوگ آنے نے جی؟ جی سر۔ ٹھیک۔ اچھا، اتھے اے رسم وغیرہ تو نہیں یا ویسے ہی؟ نہیں، رسم ہے بابے سائیں فضل نی۔ بابے فضل نی؟ ہاں، بابے سائیں فضل نی، اتھے اونٹ ہی آسن، اور کوئی چیز نہیں آسن۔ اچھا، اچھا، ٹھیک۔ اونٹ ناچیا تو نہیں۔ اے تکو جی، کالے رنگ ہے نا اونٹ۔ او اکمل بھائی، کوئی اونٹ پسند نہیں آئی گیا؟ اونٹ سر جی ساری ماشاءاللہ پورے ہیں۔ ہاں جی۔ لالے کیا حال ہے سوہنا؟ جی۔ ٹھیک ہو؟ جی، شکر اللہ۔ کیڑی جگہ توں آئے ہو؟ چکوال۔ چکوال توں، ماشاءاللہ۔ اونٹ نا کتنا ٹائم ہوئی گئے شوق کی پالیاں؟ یہ بھائی بچپن تو ہے، پیو دادے دی شوق۔ ہاں ہاں۔ اتھا ہر سال اچھنے ہو؟ ہر سال اچھنے۔ ٹھیک۔ تے کوئی بکی بھی جانے نے اونٹ؟ جی۔ کوئی لین دین ہوئی جانا؟ جی، ہو جاندا ہے، الحمدللہ، اللہ پاک دا بڑا فضل ہے۔ ٹھیک ہوئی گیا، مہربانی۔ اے تکو جی، بھائی جان رانا چٹا اونٹ ہی لبھی گیا اساں کی۔ ماشاءاللہ خوبصورت اونٹ ہے۔ ساڑھے؟ 7.5 لاکھ۔ 7.5 لاکھ نا اے ہو گیا جی اونٹ۔ کوہاٹ تو آئے۔ کوہاٹ تو آئے جی۔ ایک کوہاٹ نا چٹا اونٹ ہے جی۔ جی ہاں۔ وائٹ رنگ ہے نا۔ آزاد کشمیر۔ کشمیر، بالکل۔ میرپور۔ کتنا ٹائم تو شوق ہے سر؟ 70 نسل تو۔ بابا شاہ کلیامی نے عرس پر ہر سال اچھنے۔ تے اے دسو بھئی، اے اتھے بابا صاحب نے جڑا اے اونٹ وغیرہ اچھنے، اس نی کیا کوئی رسم ہے؟ بس یہ شغل میلہ ہی ہونا ہے۔ لوگ گلی شلی تے منتا ہونی ہے۔ ٹھیک۔ تے کوئی لوگ بس پھر آنے کاروبار کرنے، بیچنے نا۔ اچھا، لین دین بھی اتھے ہی جڑا نا ہوئی جا، جس کوئی اونٹ پسند اچھا ہے۔ جی، جی۔ ہاں، میں اونٹ آندا بھائی، میں بیچی چھوڑو، میں بھی کرنا ہے۔ ٹھیک، اے تساں نا کتنے کی مالیت نے اونٹ سی؟ یہ تقریباً ہے 10 لاکھ۔ 10 لاکھ نے؟ 10 لاکھ نے۔ ٹھیک۔ جی ناظرین، تے بھائی ہوراں نال گل ہوئی ہے، چکوال تھوں آئے نے اور فتح جنگ تھوں آئے نے اور انہاں دسیا بھی اتھا اونٹ جڑے اے لوک صرف خریدنے نے اتھا یا شوقین نے جڑے اونٹاں نے، او اچھنے نے۔ خوبصورت خوبصورت اونٹ ہے، او اتھا آنی تے اے ہر سال اچھی تے اتھا دسنے نے۔ اپنے اونٹاں نی نمائش وغیرہ ہونی ہے جی۔ جی، جی، نمائش وغیرہ۔ بالکل جی، اسے نال ہی چاہساں اجازت، تمام تکنے سننے آلے کی۔ اللہ حافظ۔